ਚਾਹ ਵਾਲ ਚੱਲਣ ਵਾਲੇ ਤੁਸੀਂ ਵੀ ਨਹੀਂ ਪਿਓ ਵਾਲਾ ਅੱਜ ਜਲਦੀ ਵਾਲਾ ਵਾਲਾ ਜੀ ਅੱਲਾ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਇਹਦੇ ਮੈਨੂੰ ਫਰਵਾਇਆ ਕੀ ਹਾਲ ਹੈ ਦਾ ਠੀਕ ਹੈ ਖੈਰ ਚਲਾਈ ਅੱਲਾ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਖੈਰ ਹੋਵੇ السلام علیکم کیا حال ہے دوستو ٹھیک ہو تو بھی ٹھیک ہے میں محمد عدنان گادر تسلی دے پہ میرا یوٹیوب چینل نوشہرہ ویلیج امید کرنا سارے دوست خیریت نال ہو سو اللہ پاک تسا ساریوں کا میچن سلامت رکھے اے اپنا چھوٹا بھیرا کڑے محمد شوے اج ماشاءاللہ ہندی منگڑی دا نظام ہے ہن شدی میں فون کیتے ہیں عدنان بھی میں 5 4 منٹ دیو درا تے ہندی منگڑی دا جڑا خوبصورت ماحول ہے مطلب الحمدللہ دو ایک دو دے گا بھی کیتی پہ اللہ قبول کرے تو ماحول اپنے یار دوست کو سدی پہ جڑا ماحول ہے میں بھرا نے شیئر کرے سا تسا لکھا ہے بہت شکریہ السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم سائیں کیا حال ہے ٹھیک ہو بھائی تب ٹھیک ہے اللہ خوش رکھے سلامت رہو کیا خیرے دا پروگرام ہے کیا ہے جی اواز منگنی منگنی جویں اچھا منگنی منگنی دا پروگرام ہے اللہ کامیاب کرے امین امین ماشاءاللہ تیری ہے ماشاءاللہ مبارکاں ٹھیک ہیں تھے سارے اللہ خوش رکھے سلامت رہیں السلام علیکم سائیں کیا حال ہے ٹھیک ہو بھائی اللہ خوش رکھے کیا حال ہے سائیں ٹھیک ہو اللہ خوش رکھے کام کروے نے بیٹھے آوے بس ٹماٹر مرچاں کروے نے بیٹھو تساں کیا حال ہے ٹھیک ہیں دا بابو ہیں تساں کیا کرے نے بیٹھو ہاں وے ہاں ماشاءاللہ یہ وی کھڑا رہا کون کیا حال بھیا ٹھیک ہیں ہن دا پے اللہ خوش رکھے دیکھا چوکا کیتی پئی دو دے گن جی دو دے گن جی ماشاءاللہ چلو آو ہاں دے گن سامان لاتے سیں جی مکان لی مسجد اے تک سامنے دکان دکھا لا اے ہندی اے چاچا ستار دی اللہ خوش رکھے پرانی دکان ہے مول ستار دی دکان ہے او بسم اللہ استاد صاحب سہی الحمدللہ کیا حال ہے ٹھیک ہو خیر چلے اللہ خوش رکھے خیر ہوے سلامت رہیں ٹھیک ہو سیں اللہ تے کام دے وے آؤٹ اپ ہو سیں او دا بسم اللہ کیا حال ہے سائیں ٹھیک ہو تو بھیا ٹھیک ہے اللہ خوش رکھے خیر ہوئی اچھا سچ سائیں او سائیں اللہ گا رہے ہیں پیوں چاول کھاواں ٹوٹے چاول دا سی کھاواں دا زور دا ہولا چاول کھویندا وی ہے وڈا چاول جڑا نا ہاں تے بوجھ دیندے چاچا ہی اے چاٹی ہٹی ہٹی اے ذرا دکھا لوں ماحول بسم اللہ کیا حال ہے ٹھیک ہے اللہ خوش رکھے خیر ہوئی ناظم ماشاءاللہ بہت چنگا جوان ہے زبیر کیا چاہیے دی زبیر اے بال دے کپڑے نرا اچھا اچھا ماشاءاللہ اللہ دی مہربانی ہے اللہ تے کو عام دے وے خیر ہوئی مہربانی کیا ہے چائے نے سی چائے نے جی کیا کے دی ہے اے بس کے دی یہ موٹر سائیکل لا لیے اے بال لا کٹے چابی دا فوکس نہیں پیا کرنا اچھا چلو ہاں کیا حال ہے بابو ٹھیک ہیں حیاتی ہو بھی ٹھیک ہیں ماشاء اللہ ماشاء اللہ اچھا ماشاء اللہ صحیح مبارکہ ٹھیک ہیں صحیح اللہ کرے خیر ہوئی دس دینا لکھو نہ کرے نانا جرائے نانا ہاں سی بے شک ماشاء اللہ ماشاء اللہ نانا بھی پتہ ہی ہے پہ لیکن والا جو لوگ دے دینا سعودی عرب دبئی سارے دے دینا ٹھیک ہے تیار ہے سی تیار ہے واقعی ہاں ہاں راجا کیا حال ہے ٹھیک ہو سی طبیعت ٹھیک ہے اللہ خوش رکھے سلامت رہے اللہ کرے خیر ہوئی اللہ خوش رکھے یار سورا ہے
ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਛਾ ਅੱਛਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੰਦਰ ਹੋਇਆ ਬੜੇ ਸਭ ਤੋਂ ਹੋਰ ਕੀ ਹਾਲ ਹੈ ਚਾਚਾ ਠੀਕ ਹੈ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਖੈਰ ਹੋਵੇ ਬਾਬੂ ਕੀ ਹਾਲ ਹੈ ਠੀਕ ਹੈ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਖੈਰ ਕੀ ਹਾਲ ਹੈ ਦਾ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਸਲਾਮਤ ਰਹੋ ਸਹੀ ਨਿਆਜ਼ਮਨ ਠੀਕ ਹੋ ਖਰੀਅਤ ਹੈ ਹਾਫਿਜ਼ ਕੀ ਹਾਲ ਹੈ ਹਾਫਿਜ਼ ਠੀਕ ਹੋ ਜੀ ਤਬੀਅਤ ਠੀਕ ਹੈ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਖੈਰ ਹੋਵੇ ਸਲਾਮਤ ਰਹੋ ਅੱਲਾਹ ਕਰੇ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚਾਹੋ ਡੰਡੇ ਚਾਹੋ ਚਾਹੋ ਡੰਡੇ ਚਾਹੋ ਕੀ ਹਾਲ ਹੈ ਠੀਕ ਹੈ ਭਈਆ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਰੱਖੀ ਤੁਸੀਂ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਕੀ ਹਾਲ ਹੈ ਦਾ ਠੀਕ ਹੋ ਖੈਰ ਚਲਾਏ ਸੀ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਰੱਖੀ ਖੈਰ ਹੋਵੀ ਸਲਾਮਤ ਰਹੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਠੀਕ ਹੋ ਖੈਰ ਚਲਾਏ ਅੱਲਾਹ ਆਮ ਦੇਵੀ ਕਿੱਥਾਂ ਤਿਆਰੀ ਹੈ ਖੈਰ ਹਾਂ ਬਾਕੀ ਮੇਰੇ ਕੋਲ ਸੱਜੇ ਸੀ ਮੈਂ ਆਇਆ ਮੈਂ ਉਡੀਕਰ ਸਮਾਨ ਸਮਾਨ ਰੱਖ ਕਹਿੰਦੇ ਪਿਓ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ ਸ਼ਾਮ ਦੀ ਜਿਹੜੀ ਵੀਡੀਓ ਬਣ ਸੀ ਕੱਲ੍ਹ ਅਪਲੋਡ ਸੀ ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਮਾਹੌਲ ਨਾਲ ਹੋ ਸੀ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਰੱਖੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਹੀ ਅੱਲਾਹ ਆਮ ਦੇਵੀ ਅੱਲਾਹ ਆਮ ਦੇਵੀ ਅਦਾ ਇਹ ਕਿਹੜੇ ਉਹਦੇ ਘਰ ਰਹਿੰਦੇ ਪਿਓ ਦੇਖ ਆਰਾਮ ਨਾਲ ਮਤ ਪਰਲਾ ਵੰਜ ਪਏ ਦੁਆ ਵੰਜ ਪਰਲੇ ਕੋ ਚਲੋ ਪਿੱਛੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰੋ ਦੁਆ ਕਰ ਦਿਆ ਕੋ ਆ ਸੁਹੇਲ ਕੀ ਹਾਲ ਹੈ ਸੁਹੇਲ ਓਏ ਸੁਹੇਲ ਠੀਕ ਲਿਖੀ ਨਾ ਲਿਖੀ ਆ ਨਾ ਲਿਖੀ ਕਹਿਣਾ ਸਹੀ ਹੈ ਨਾਸ਼ਤਾ ਮੈਂ ਫੁੱਲ ਕੀਤੀ ਬਦਮ ਫੁੱਲ ਫੁੱਲ ਕੀਤੀ ਬਦਮ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮਿਹਰਬਾਨੀ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਰੱਖੀ ਖੈਰ ਹੋਵੇ ਇਹਨੇ ਬਿਲਾ ਹੁਣ ਬਾਲੇ ਕੋ ਬਿਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਅੱਲਾਹ ਆਮੀਨ ਮਾਮਾ ਨਹੀਂ ਹੈ ਹੁਣ ਤਰੇ ਬੰਦੇ ਖੜੇ ਹੋ ਤਰੇ ਬੰਦੇ ਜੇ ਰਾਈ ਰਖਾਂ ਦੇਵਨ ਖੜੇ ਆਰਾਮ ਆਰਾਮ ਨਾਲ ਯਕੀਨ ਆ ਜਾਓ ਬਾਕੀ ਸਾਰੇ ਬਹਿ ਵਣੋ ਯਾਰ ਹਾਂ ਹਾਂ ਪਹਿਲਾਂ ਪਹਿਲਾਂ ਹੱਥੇ ਜਿਹੜਾ ਭਰ ਭਰ ਦੇ ਰਹਿੰਦੇ ਹੋ ਸੁਹੇਲ ਬਾਈ ਤੂੰ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਤਰਾਈ ਤੂੰ ਸੱਜੇ ਹੱਥ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਹਾਂ ਦੇਖ ਹਾਂ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਉਹ ਵੀ ਦੁਕਾਨ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਉਹਦੇ ਡੇ ਆਇਓ ਕਹਿਣਾ ਇੱਕ ਬੰਦਾ ਉਹਦੀ ਵਹੀ ਆਇਆ ਪਿਆ ਯਾਰ ਮਿਹਰਬਾਨੀ ਸੀ ਮੈਂ ਆ ਕੇ ਰੱਖੋ ਸਾਂ ਸੀ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ ਰੱਖੀ ਹਾਂ ਉਹ ਦੁਕਾਨ ਹੈ ਜੋ ਉਹਦੇ ਜਿਹੜੇ ਬੈਠਣ ਮਹਿਮਾਨ ਬਾਲੇ ਕੋ ਅੰਜ ਬਿਲਾ ਰਿਹਾ ਸਹੀ ਹੈ ਬੈਠੀ ਬਾਬਾ ਬੈਠੀ ਬੈਠ ਰੋਟੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ
ਕਹਿੰਦੀ ਹਿੰਨੀ ਹਿੰਨੀ ਖਾਇ ਰੋਏ ਕਹੀ ਤੇ ਰੱਖੀ ਦੇ ਸਨ ਹਾਂ ਅਜ਼ਾਨ ਥੀ ਵਣਿਆ ਅਜ਼ਾਨ ਥੀ ਵਣੇ ਬਾਅਦ ਨਾ ਬਣਾ ਦੋਏ ਬੇ ਆ ਟੋਰ ਟੋਰ ਨਾ ਨਾ ਪਤ ਬਾਜ਼ਾਰ ਉਹ 6 ਕਿਲੋ ਰੁਟੇ ਦੀ ਖਾਚ ਮਰੇ ਦਨ ਯਾਰ ਅਕਵਾ ਵੇਨ ਛੋਟੀ
مالك ٹھیک ہو سيري جاي بوين بواقينا بي إيمي بوا ها أوه سيري جاي جاي بوين بواقينا جلدي كنا خارج ما شاء الله بواقينا سي بواقينا جاي جاي بوين هيك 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 آرام آرام بابا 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 اللهم آمين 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 اللهم آم
ماشاءاللہ دعا مانگو سی تو بجا دو چاچا صحیح ہے مبارکاں ڈھیر سارے تھی گیا اللہ خوش رکھے خیر ہوے ٹھیک ہے چلو صحیح جڑا خوبصورت ماحول ہے منگڑی نے تو شیئر کیتے سے انشاءاللہ زندگی رہے گی نیکسٹ ویڈیو تے ملسوں